ئانا! ئانا! ئانا بۇ دۇنيادا بالا دەپ ياشاپ، بالا دەپ ئۆلۈشنى ئۆزىگە بەخت دەپ بىلىدىغان ئىنسانكەن. نەپسىدىن كېچىپ يېمەي يېگۈزۈپ، كەيمەي كىيگۈزۈپ، كۈچ-مادارىنى ئوزۇق قىلىپ بېرىدىغان، ۋۇجۇدىنى توڭلىتىش بەدىلىگە پەرزەنتىنى ئۆز مېھرى بىلەن ئىللىتىدىغان ئۇلۇغ ئىنسانكەن. جان ئانا، بالا ئۈچۈن چەكسىز بەدەل تۆلەش، بارلىقىڭىزنى بالا ئۈچۈن قۇربان قىلىش سىزنىڭ تۇغما تەبىئىتىڭىزكەن. ئەمدى بىلسەم، ئەسلىدە بارلىق ئىنسانلارنىڭ تۇنجى ئۆيى، تۇنجى يۇرتى، تۇنجى ۋەتىنى سىزنىڭ قوينىڭىز ئىكەن. ئەنە شۇ چاغدا سىز بالا ئۈچۈن چۈشەك، چىرايلىق ئۆي، ئۇنتۇلماس يۇرت، كەچكىلى بولمايدىغان ۋەتەن ئىكەنسىز. ئەي ئەزىزلەر، سىز بىلەن بىز 5 كۈنلۈك دۇنيانىڭ بار-يوقى 5 كۈنلۈك مېھمىنى. ئەنە شۇ 5 كۈنلۈك دۇنيادا ئىنساننىڭ ئىككىلا دوستى بولسا، بىرى ئانا، يەنە بىرسى بولسا سىز بىلەن بىزنى يورۇڭلۇق دۇنياغا كەلتۈرگەن زات، ئەزىز ئانىلىرىمىز. ئەنە شۇ ئانىلىرىمىز بىز تۇغۇلماستىن تا ئۆزلىرىنىڭ قەبرىلىرىگە كەتكۈچە بېشىمىزدا پەرۋانە. ئىلاھىم، كەتكەنلىرىنى ئۆز رەھمىتىگە ئالسۇن. قالغانلىرىنىڭ ئۆمرىنى زىيادە قىلسۇن. ياخشى كۈنلەردە قوللىرىنى دۇئاغا ئاچقانلىقلىرىنى كۆرۈش سىز بىلەن بىزگە كۆپ يىللار نېسىپ قىلسۇن. دۇنيادا ئەقىدە دېگەن گەپ بار، بۇرادەرلەر. لېكىن ئەقىدە بىلەن ئەقىدىنىڭمۇ پەرقى بولىدىكەن. ئانا پەرزەنتىگە مىننەتسىز ئەقىدە قىلىدىكەن. لېكىن بىز ئانىلىرىمىزغا بۈگۈن كېلىپ ئەتە كېتىدىغان مېھمانغا قىلىدىغان مۇئامىلىدە ئەقىدە قىلىدىكەنمىز. شۇ ئانىلىرىمىز مەڭگۈ ئۇخلاپ قالغاندىن كېيىن، شۇ ئانىلىرىمىز ياتقان ھۇجرىنىڭ دېرىزىسىدىن مىڭ مەرتە ئۇ ياققا، مىڭ مەرتە بۇ ياققا قاراپ، قاچان شۇ ئانىلىرىمىزنىڭ تاۋۇشلىرى چىقىپ قالاركىن دەپ تەلمۈرۈپ كېتىمىز. بالام، كەلدىڭمۇ؟ ئەنە شۇ چاغدا قوللىرى قاداق مېھرىبان ئانىلىرىمىزنى سېغىنىپ كېتىمىز. بېشىمغا كۈلپەت كەلگەندە سىزنى ئەسلەيمەن، ئانا. بىر دوست تاپالمىغان چېغىمدا سىزنى ئەسلەيمەن، ئانا. مۆتىۋەر ئانىلار قوللىرىنى دۇئاغا ئاچقاندا سىزنى ئەسلەيمەن، ئانىجان. نېمىشقا؟ نېمىشقا شۇ دۇئاغا ئاچقان قوللىرىڭىزنى يۈزلىرىمگە باسمىدىم، ماڭا ئارمان بولدىڭىز، ئانىجان. ئۆيدىكى سىز باققان گۈللەرنى يۈزلىرىمگە سۈرتىمەن. كېلىڭ، مېنى قوللاپ تۇرۇڭ، ئانىجان، سىزنى كۆپ سېغىندىم، ئانىجان.